جیکب آباد میں اغوا برائے تاوان کی وارداتوں میں کمی نہ آ سکی۔ گوٹھ صمد خارانی کا رہائشی نوجوان صدام بلوچ کو ڈاکوؤں نے شیرا پور کے قریب پتھر موڑ سے اغوا کر لیا۔ نوجوان کے اغوا ہونے پر ورثا نے قومی شاہراہ زیرو پوائنٹ پر شامیانے لگا کر دھرنا دے دیا۔ مغوی کے ورثا کا کہنا ہے کہ صدام بلوچ لاڑکانہ سے واپسی کے دوران اغوا کر لیا گیا ہے۔ دوشی منی برات صدام حسین چہ لاڑکانہ مئی ءَ چہ کاربار کنت، آئی واپاری ءَ مال پڑی ءَ، تو شہ لاڑکان جیکب آباد آیگ ءَ تا کیرتر اور شیرانپور ءِ نیاما چوکی ءِ نزیک ءَ ہمے دنا پتھر بولڈر ایرش کرت، چہ روڈ بلاک کرت ڈاکوان اور منی براسار جو گاڑی ءَ تیز رفتاری ءِ سرا ات اور گاڑی کلٹی بوت۔ آواں کوشش کو دارگ ءِ، نہ داشت، لیکن کلٹی بو گاڑی شت، چہ تہ کپت، کڈے تہ کپت اور شا گاڑی ءَ کشت اور اغوا اش کرت۔ دوشی تقریباً 2 بجے ٹائم ءَ شہ لاڑکانہ نی براس آیگ ءَ ات، روڈ ءَ را بلاک کرتہ دزان۔ تہ پتھر اش داتت، پتھرانا ایشی نہ روکت گاڑی ءَ را، گاڑی شک جال ءَ کپت، شہ روڈ ءَ جال ءَ، دزان آت، نی براس ءَ را اغوا کرت برتہ۔ ہمے اپیل ایں شہ وزیر اعلیٰ سندھ بلاول بھٹو، شہ اعجاز خان، ایم این اے، ایم پی اے شیر محمد مغیری ءَ مئے براس ءَ بازیاب کنت۔ مئے وتی عزیز صدام ایشرا دوشی شہ لاڑکانہ آیگ ءَ ات۔ ایشرا کیرتر ایش کا جیکب آباد ءَ گاڑی ءَ پتھر ایر اتاں، گاڑی ءَ ایشی گاڑی اسپیڈ بوتہ، گاڑی ءَ کنٹرول کرت نہ کرتہ، پتھراں کراس بوتہ، گاڑی کپتہ کڈے تہ، ایشی جند ءَ را زرتہ برتہ کہ مئے احتجاج ہمے خاطر مئے مردم بازیاب، ما اپیل کناں وزیر اعظم شہباز شریف صاحب ءَ، ما چیف جسٹس پاکستان ءَ، چیف آف آرمی ءَ را، بلاول صاحب ءَ، سی ایم سندھ صاحب ءَ را گزارش کناں مئے مردم ءَ بازیاب کننت۔ مظاہرین کہتے ہیں کہ مغوی صدام بلوچ کو ڈاکوؤں نے پہلے یرغمال بنایا اور گاڑی سے اتار کر اغوا کر کے لے گئے۔ مغوی کی بازیابی تک احتجاج جاری رہے گا۔ جیکب آباد میں ڈاکو راج برقرار ہے۔ ضلع بھر سے مغوی کی تعداد تین ہو گئی ہے۔ مغوی صدام بلوچ کے ورثا نے نوجوان کی باحفاظت بازیابی کے لیے ارباب اختیار سے نوٹس لینے کی اپیل کر دی ہے۔ وش نیوز، جیکب آباد۔